الأصدقاء، السلام عليكم. با il était temps نديرو واحد الفيديو على الأقل. السوق فيه ما كاين جديد، فهمتي؟ ما غاديش نقول لكم راكم نتوما راكم كتقراو الجرائد وعارفين انت اش كيدور في الانترنت وعارفين الاخبار كلشي. المهم هو يسيي داناليزي، نحاولوا نحللوا هادشي اللي جاري اش وقع. اولا قبل كل شيء خصني نقول لكم راه الجيش الجزائري راه عمر ما غيكون في الجزائر، ما غيكونش فيها السيسي، ما يكونش فيها ليكيفالون دان سيسي، غادي يكونوا دي سيفيل. مي سامبلومون هنا فين القضيه وقفات، هنا فين القضيه معكسه. اش من سيفيل؟ حيت الجيش كيشوف واحد دي سيفيل، والشعب اللي كيمثلوا الشعب كيشوفوا واحد دوطر سيفيل، ماشي هادوك اللي الجيش كيشوف. وهادوك اللي غيقولوا لي قبل ما نكمل في الهضره، اللي غيقولوا لي واش دخلك انت، غنقول لهم نتوما واش دخلكم في المغرب؟ سي اكزاكتومون باراي. اش دخلكم؟ انا ما شغليش، سي با مون افير. الا ما كنتوش كتقدوا تقولوا الحكام ديالكم بعد على المغرب، انا je vais me permettre de dénigrer, de critiquer, de parler de l'Algérie. دخلني شغلي، حيت نتوما تلاقى هادي 44 عام والحكام ديالكم كيدخلوا يدينيغروا لو ماروك، وشي وحدين منكم الجزائريين كتساندوهم. ولهذا كاع هذاك اللي غادي يقول لي اش دخلك، غنقول ليه طبق عند يماك، فهمتيو؟ الافونس نقولها لكم قبل ما نطول في الهضره. الله قلت لكم الحكام كيشوفوا سيغتان سيفيل اللي غادي يحاميو عليهم وعلى الاملاك ديالهم وعلى الثروات ديالهم، والسيفيل كيقلب شي ناس جداد نقيين اللي غادي يمحيو الماضي. ملي غايقول يمحيو الماضي ماشي غادي يسامحوا الماضي، لا، فهمتيو؟ غادي بشويه غادي يديروا العروق في السلطه، غادي يقول لها اجي انت. هادشي اللي كاين. علاش الجيش ما غيبغيش السلطه؟ علاش الجيش ما غيبغيش بحال قايد صالح؟ علاش ما يبغيش يدير بحال شكل السيسي؟ علاش الجيش ما يكونوش هما اللي في الواجهه؟ غادي يفضلوا يكونوا وراء الواجهه وراء الستار، ولكن غيكونوا وراء الستار، ولكن هما اللي يسيروا الشغل، راه هما اللي كيجبدوا. كوم سا توجور ايتي. واحد الفتره قليله ديال هاد ايامات بوتفليقه اللي هرب لهم اللعب، هربوا لهم لي فيسال الخيوط، ولكن دابا رجعوهم بار الانترميديير ديال قايد صالح. واحد الوقت في ابارتير دو 2014 الخيوط بداو كيهربوا للجيش، ما بقاوش في يدهم حتى لدرجه ان بوتفليقه ولا داير اللي بغا، حتى شي واحد في الجيش ما بقات شي حاجه في يدو. ولكن دابا الجيش l'armée a repris les choses en main. Elle est revenue devant la scène, au devant de la scène. Mais simplement, il ne faut pas qu'elle s'occupe de politique. Pourquoi? Elle ne voudra pas s'occuper de politique, l'économie, de quoi que ce soit. Parce que ce qu'il faut comprendre, وهو هادشي اللي كيستنى الجزائر راه مصيبه في الميدان الاقتصادي، راه سي كاتاستروفيك. ce qui attend l'Algérie راه
شتيو الفنزويلا, شتيو الزيمبابوي. Je vous assure que c'est la même situation qui attend l'Algérie d'ici 1 an et demi maximum. D'ici 1 an et demi, s'il n'y a pas de... Mais je ne vois pas, franchement, صراحة, دابا شحال من الصحافة الأجنبية كتقول si l'Algérie ne diversifie pas ses exportations, à part autre que les hydrocarbures, elle va devant la catastrophe, elle va devant le mur. Alors انا هاد الصحافات الاجنبيه اللي كتقول هاد الهضره اش كنقول نجاوبها؟ راه ce n'est pas au bout de 3, 4, 5, 6 ans, 8 ans qu'on va diversifier une économie et qui deviendra exportatrice. Ça s'étale, diversifier une économie, ça s'étale sur des décennies. C'est pas en quelques années. C'est pas en quelques années que l'Algérie va se mettre à exporter autre chose que les hydrocarbures. C'est ce qu'il faut comprendre. Alors là, كنشوف انا بعد لكم هاد الصحافات كيتكلموا على الجزائر خصها تنوع التصدير ديالها. وهاد كيف غتنوع التصدير ديالها؟ حيت هما ديك الثقافه ديال ليكسبورطاسيون ديال التجاره ما كاينه، خصها تتكون عندهم. اولا هي كانت عندهم ثقافه وحده، ثقافه لامبورطاسيون. هاد ثقافه لامبورطاسيون كاينه عندهم، موجوده، فهمتي؟ ولكن ها فين وصلتهم باللي تخلاو على الاقتصاد ديالهم. السلعه الشينيه ولات كتكب، السلعه فرنسا كتكب، السلعه الالمان، السلعه سميتو. المثال البسيط اللي كنعطيكم انا، جو نقول دوني ان اكزومبل سامبل. في الجزائر كاين 18 الشركه اللي كدير المونتاج ديال السيارات. 18 الشركه. في المغرب كاينين جوج شركات، وحده باقي ما بدات. دابا غير وحده هي اللي خدامه، عندها 2 محلات. عندها واحد في الدار البيضاء في عين السبع كينتج 50,000، وعندها واحد في طنجة كينتج 350,000. هي 400,000 سياره، وبزاف منها كتصدر. عنده 2، وحده راه باقي ما بدات. يمكن قاعد خصنا نكتب في رمضان تبدا. الجيري عندها 18. سامبلومون لا ديفيرونس اللي كاينه ما بين 18 و 2، هذيك 18 كتلاقي كتمونطي، كتجي الطوموبيله مفصله، كتجي مفصله دون ان سونس، ماشي مفصله كلها، فهمتي؟ سي كادي ولا سي كادي كيقولوا اس كادي جو لو اس كادي فوالا. دونك كيمونطيو داكشي اللي كيمونطيو وكيعطوا للجزائريين كيستهلكوا بثمن السياره بثمن غلا ملي تجي من المونطيه. كون جات السياره جات مونتي، elle coûtera moins cher que si elle est montée en Algérie. Alors il y a 18 الشركه اللي كتمونطيها كدير لاسومبلاج. Au Maroc, comme je vous ai dit, il y en a que 2 et une n'a pas encore commencé. Il y en a qu'une en ce moment qui travaille, qui bosse avec 2 locaux, 2 usinettes, واحد في الدار البيضاء واحد في طنجة. وهاد الوحدة elle est champion d'Afrique. هادشي اللي بغيت نفهمكم كوم كوا لامبورطاسيون اشنو هو ديك الثقافه ديال لامبورطاسيون اللي كاينه عند الجزائريين فضلوا يبقاو غيجيبوا يلاقيو ويصيفطوا ويعطوا للشعب ياكل. alors qu'au Maroc on a pensé autrement, ça nous avance pas, on importe حنا ديامات راه بصافي دينا
بدينا كنشوفوا باللي هادشي راه ما تقوى التصدير، جيب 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 بلا فايده. وكاين شي منتوجات عندنا هنا في المغرب اللي كياكلوا العصا. هاد مؤخرا سمعت التوانسه كيتشكاو بغاو يدعيو المغرب في لو ام سي على قبل الدفاتر. المغرب ما بغاش يجيب الدفاتر صافي، دا دي تاكس، ماشي ما بغاش يجيب، فرق taxé, surtaxé. Les produits qui risquent pas de concurrencer. Il y a une différence entre concurrencer un produit et tuer un produit. Parce que quand tu tues un produit, tu mets des hommes au chômage. Tu fais fermer une affaire commerciale, une usine. C'est ça. Alors le Maroc, il essaye par tous les moyens, comme pour le contreplaqué, il l'a déjà fait. Dafater, il l'a fait. Et les voitures importées, elles sont surtaxées de 30% par rapport aux voitures fabriquées au Maroc. Donc, المغرب كيلعب باش كيحاول باي ما يمكن هاد الثقافه ديال واخا هكا كاينين باقيين شي معلمين شكاره، كاينين اللي شد جوج، اللي ربح 2 فرانكو كيمشي للشين ويجيب معاه كونتونير ديال شي حاجه. هذوك هما اللي خرجوا على البلاد، بحال دوك صحاب الجلد، صحاب الصبابط، صحاب السبرتيلات، صحاب عرفتي شحال. اسكو vous vous rendez compte combien il y a eu d'usines, d'ateliers plutôt, les ateliers de confection, les habits، ملابس. المغرب عاوتاني نسيت حوي الملابس ديال تركيا حتى هما نفس المشكل. المغرب صدروا بيني شويه لي تاكس، حيتاش المعامل ديال المغرب حتى هما كلاو العصا. حنا ما غاديش نضوموا مع دوك الناس. هذوك الناس ils sont en avance sur nous sur le prix de donc les coûts de production. Donc il faudrait préserver notre outil de travail et il faut essayer de faire en sorte qu'il n'y ait pas de chômage chez nous. حنا باغيين نديروا المعامل، نديروا لوزينات باش نخدموا الناس، ماشي باغيين نسدوا المعامل وسميتو باش نجي. الوغ ان الجيري هاد الحساب ما كاينش، حيتاش لي ريسبونسابل كي فون بونسي كوم سا ما كاين، اي سون فود. هما هذيك البلاد شكون اللي وصلها لهاد الدرجه؟ الجزائر شكون اللي وصلها لهاد الكارثه اللي هي فيها؟ سي لو جو مون فوتيزم. ديك الروح الوطنيه، ماشي الروح الوطنيه من ناحيه ديك لام غيريير، الروح الوطنيه من ناحيه الاقتصاد البلاد، من ناحيه كومون اسيي دو فير اون سورت كو البلاد تمشي لقدام. ماشي غير ديك الروح الوطنيه اسرائيل، ها المروك، ها فرنسا، ديما ديك ليبوكريزي. ما كرهوش هما شتي هادوك اللي كيقول لك اسرائيل، ما كرهوش هما يحاربوا ايميغري اسرائيل comme ils le font pour la France. Ils sont tous en train de critiquer la France. كلهم، حتى واحد الجزائري كتدوي معاه يقول لك فيف لا فرانس ولا يقول لك فرنسا مزيان، كلهم ما كيحملوش فرنسا وكلهم باغيين يحاربوا عندها. شي اللي اسمها هاد العقليه vraiment elle est très difficile. C'est pas qu'elle est difficile elle est facile à comprendre. C'est de l'hypocrisie, c'est des gens hypocrites et c'est tout, ça s'arrête là. C'est de l'hypocrisie. Ouais, تقول لي انا ما كنحملش هذاك السيل وبغيت تمشي عنده تعيش عنده، سي كوا سا. ماشي انا فاهم هادشي، كلشي فاهم. المهم نرجعوا للمشكل ديال هذا الاقتصاد. الحمد لله حنا داك الخطه اون ني با فونسي ترو، ما غامرناش فيها بزاف، حتى ان بعد لي زافير مع لي شينوا كنقول لهم عندنا شروط باش دير بحال هذيك ليستوار ديال طونجي تك لا فيل اللي كانت غادار مع هايتي جكوا ولا هايتي جكوا داك الشركه اللي سميتو وانسحبت. حيتاش انسحبت على شافت بلي المغرب عنده بعد
certaines conditions, certaines ماشي يجيو نعطيك البلاد ودير فيها اللي بغيتي بحال كوم اون افريك. راه كاين دي بيي، كاين بعض الدول في افريقيا اللي تخلات على السياده ديالها، عطات لا جيرونس دو سيغتان بور ولا دو سيغتان سوسيتي تري تري امبورطونت ايتاتيك، عطاتهم لا سوسيتي شينواز اللي بنات لهم داكشي، حيتاش ما عندوش باش يسددوا. Ils n'ont pas de quoi rembourser les prêts qu'ils ont fait auprès des Chinois. C'est une nouvelle sorte de néocolonialisme des oulettes à la chinoise. En Afrique, il y a plusieurs pays qui se sont, comment dire, qui ont légué, je dirais pas des affaires. Quand il s'agit d'un port, ce n'est pas une affaire commerciale. Ça touche aussi Sied de bled. Il faut qu'ils soient, même, prenez le cas de la Grèce, le port de Pirée, des Chinois. Et c'est de là que la Chine, qu'elle déverse tout ce qu'elle veut comme marchandise au cas de Saïfat, l'Europe. Akselko. فهمتي؟ المغرب هادشي ما غاديش يتقبلوا عنده. هادشي علاش. وهو الجزائر إلا عقلتو هاد الأيامات كانوا غادي يديروه في شلف في les environs d'Oran. Les environs d'Oran, كانوا غيديروا داك لو بور شيرشيل، فوالا chercher le mot، كنت كنقلب على لو مو شيرشيل، كانوا غيديروا واحد لو بورتمان، وكانت لاشين هي اللي غتبنيه دو ا جوسكا زد، ولكن هي اللي غادي تكلف به، هي اللي غتسيرو. بون جو كوا كو l'endroit à la fin ils ont compris que l'endroit ما خدامش، هذيك بلاصه فين غيديروا البور راه ما خدامش، سي الارضيه ماشي هي هذيك. دابا قال لك بغاو يحولوه دو كوتي d'Annaba ou de côté d'Alger, c'est des milliards, enfin c'est des centaines de millions de dollars qui ont été dépensés dans une affaire qui n'aboutit pas. Alors هادشي كلشي باش نقول نتكلم على الثقافه اقتصاديه اللي ما كايناش عند الجزائر وماشيه على صبحاطين وضحوها. غادي يوليو كيمارسوا ويصدروا في الاقتصاد، عندهم اقتصاد الانتيريور، عندهم لامبورطاسيون، ولكن باش تولي راهي شتي ديك النهار قلت لكم واحد لا بتيت فيديو ولا فيديو 20 طن 20 طن، ماشي 200,000 طن ولا 2 مليون دو طن، 20 طن ديال نتاع ديال البطاطا صيفطوها لمارسي كونتونور. داكشي اللي خسروا في ديك الحفله، ديك لا فيت qui a été organisée parce que ils allaient exporter pour la première fois 20 tonnes de pommes de terre à Marseille. Ce qui a été dépensé dans cette fête organisée vaut plus que le prix des 20 tonnes de patates. Pour dire, et puis quand ils ont essayé, le problème qu'ils ont, s'ils veulent commercer à l'étranger, ça a toujours été dans l'espoir de concurrencer le Maroc. Toujours, on fait des articles de presse algérienne, les Katchouf, quand ils parlent quand vous voyez à l'Algérie qui a été exporté quelques produits en Mauritanie, au ch'tou de Algérie patriotique, voilà, بعد الصحافة, ça fait, le Maroc sera rayé de la Mauritanie, le Maroc ne pourra plus exporter en Mauritanie parce que il y a l'Algérie qui arrive avec ses produits. بلا ما غنبقاو نقول لكم هذيك البلابلا بزاف كتير، وهذاك الشيء عمر ما ينجح، عمر ما ce n'est pas comme ça qu'on ce n'est pas de cette façon-là. Il faut jouer profil bas si vous voulez vous trouver une place. Il faut jouer profil bas, tout simplement. Et c'est pas de cette façon-là que vous allez concurrencer le Maroc au niveau de la Mauritanie ainsi que de l'Afrique. Parce que un autre exemple. Le Maroc n'a jamais été aussi riche, je parle financièrement,
Le Maroc n'a jamais eu 200 milliards de dollars entreposés dans les banques étrangères. Ce qui a été le cas de l'Algérie, bien sûr. Et pourtant, actuellement, le Maroc est présent dans une vingtaine de pays africains, dans le domaine bancaire. Les banques marocaines, en Afrique, il y a 20 pays africains où il y a des banques africaines qui servent de relais entre les hommes d'affaires marocains et les hommes d'affaires africains. Dans les échanges commerciaux entre Maroc et Afrique, et entre Afrique et Afrique. C'est là où... et ça ne s'est pas bâti. Ça ne s'est pas bâti en 4, 5 ans, 10 ans. Ah, ça fait, moi je me souviens très bien, il y a 30 ans de ça. 30 ans de ça, déjà, Tijari Wafa Bank était présente en Afrique. ولهذا هادشي كنقول دابا ولهذا نرجع للموضوع ديال لي جينيرو وهاد لي جينيرو ما غاديش يمكن لهم يكونوا في الواجهه ما يمكنش لهم ياخذوا السلطه بحال الشكل اللي دار السيسي اخذ السلطه كالكو طون ابري باش يشجع اقتصاد الوطن ديالو البلاد ديالو وباش الامبورطاسيون السلعه اللي كتجي من برا تولي غاليه ويولي المصريين يدوروا السلعه بلادهم شويه وهو خلى لا ليفر ايجيبسيان طيح الارض ولات elle s'est dévaluée de 50%. شنو 50%؟ 50% في لا ليفر ايجيبسيان طاح. اوتوماتيكمون الناس اللي كتجيب السلعه من برا السلعه ديال برا غلات ولاو كيديروا شويه اون بيزو سا مصر راه كتنتج حتى هي عندها اون بوتيت اون اندستري مانيفاكتوريير عندها. الجيري لا والو شتيو هاد الدينار طايح حتى للارض plus de 200 euros 200 dinars pour 1 euro, je dis plus, hein. Il est encore surévalué. Il faut qu'il descende beaucoup plus bas, de telle sorte que tous les produits étrangers يغليو باش الله وعسى الجزائريين يوليو يبانو ليهم لي زافير كوميرسيال اللي غيديروا هاد المنتوج جا من برا il est cher, pourquoi ne pas le fabriquer ici? Essayez de le fabriquer. Essayez d'importer, quitte même à importer de la main-d'œuvre étrangère, des outils pour le travail, hein, et puis تجيب des licences, تجيب فهمتي شركة وداكشي. ولكن الشركة ماشي بهاد لا لوا دي 49-51 que vous allez vous en sortir. هاد لا لوا دي 49-51 ديجا كنت يولي ان غوفرنمون سيفيل راه تحيد دي ما فيهاش فهمتي. الوغ هاد لي جينيرو ما غاديش يكونوا في الواجهه على حقاش الفضيحه اللي جايه راه كارثه سورتو كونت هاد لا بتيت مان اللي كاينه ديك 70 مليار اللي باقيه في البنكات اذا مشات تقادات l'Algérie va se retrouver en cessation de paiement ou elle va pas se retrouver en cessation de paiement parce que elle va se faire prêter de l'argent من الFMI ولكن à certaines conditions يقول لها انت اش غديري هادي طيحي الدينار ديالك وهادي فهمتي غتولي بحال ايامات في 86 و 87 و 88 قبل من العشريه السوداء اللي الافامي هو اللي كان كيحكم في الجزائر. هادشي من ناحيه الاقتصاد. هادشي علاش كنقول لكم انا العسكر راه ما غاديش يكون غادي يفضلوا هما يديروا الواجهه des civils, mais encore les civils ça dépend quel civil parce que le peuple il n'entend pas de la même oreille que les militaires. فهمتي فوالا لي سيفيل اللي هما غادي يكونوا مسؤولين ماشي مسؤولين حيت الشعب انا غادي نقول لكم راه سكي اتون لو بيي
راه سي با جولي، راه الشعب غادي يعاود يطور. ولكن هاد الساعه النوبه الجايه الشعب اللي غادي يطور ماشي على قبل العسكر ولا قبل السياسه ولا على قبل الديمقراطيه ولا على قبل، لا، على قبل الماكله. الشعب غادي ينوض ما غيلقاش الخدمه، الشعب ما غادي ينوض غادي يولي كل شيء غالي قدامه، غادي يولي الشعب غادي ينوض غادي يولي يهز معاه باكيه الفلوس ما يتقدى ما يدير بها والو. Vous savez ce qui se passe en truc au Venezuela? Je vais vous dire une chose. Hier, et pas plus tard qu'hier, j'étais sur France 3. Il y avait d'ailleurs, je crois avoir partagé un article tel France, pas France 3, mais c'était le même article repris par un journal. Vous savez le salaire d'un Vénézuélien, d'un fonctionnaire moyen au Venezuela, c'est combien? C'est 5 euros. 5000 فرنك مغربية، كيجي 50 درهم مغربية. 5 euros. C'est le salaire moyen des fonctionnaires. Avec ces 5 euros, ok. Maintenant, au Venezuela, ils sont en train de distribuer des soupes populaires. شفت لك لو دوكيومونتير ديال البارح، لو بتي دوكيومونتير دو بابا 2 minutes ولا داكشي، راه دايوغ vous pouvez aller le voir sur la communauté. On distribue des soupes populaires pour que les enfants mangent à leur faim. Si, راه كارثة. Et c'est exactement pareil ce qui se passe aussi au Zimbabwe. Exactement pas. Et c'est pour ça هنا انا ملي كنشوف هاد الشيء كنقول سبحان الله العظيم الحمد لله يا ربي حمدنا بشكر لك. ملي كتشوف كاع العديان ديال المغرب كيأديو حاليا، وعقلتو داك الزيمبابوي علاش قليل هذاك الشيء اللي دار في المغرب، هذاك روبير موغابي قليل، فنزويلا تا هو قليل في الميدان. ملي كندوي في الميدان السياسي لا فنزويلا ولا زيمبابوي غير في الميدان السياسي، حيت ميدان حاجه اخرى اقتصادي ولا ميدان ما كاينش، كاين غير السياسي. هما لباق، كانوا هما لباق ديال الجزائر، هما لباق ديال الجزائر. لي طام ديال l'Algérie c'était eux. Voilà, dans toutes les conférences, dans les Nations Unies, dans l'Union africaine, ils sont toujours présents pour critiquer le Maroc, dénigrer le Maroc, être du côté de l'Algérie dans cette affaire du Sahara. Et voilà le résultat. C'est pour ça que moi je dis qu'il y a une justice divine. كنقول كاين واحد، كاين الله هو اللي كيعاقب كلشي. فوالا. Et maintenant, رانا كنشوفو l'Algérie, ça a commencé par le domaine politique. Mais après ça, qu'est-ce qu'il va y avoir? Écoutez, moi je n'invente rien. Parce qu'il y a plusieurs Algériens qui sont en train de se dire: ah, mais celui-là, un oiseau de mauvais augure, il nous souhaite. Moi je ne vous le souhaite pas. C'est ce qui va arriver. C'est une analyse. Moi j'essaye de reprendre les analyses des autres. Et en essayant de voir la différence entre celle-ci et celle-ci, ce que dit ce journaliste, ce que dit cette revue, ce que dit ce site internet, ce que dit, et j'essaie d'emmagasiner les informations là et là et là, et j'en tire ma conclusion. Ma conclusion, c'est que bon, les jours futurs ne sont pas roses. راه داكشي اللي كيستناكم راه خبيت. كاسك حنا عندنا ما عندناش تصدير واحد، ما كنصدروش على النفط. ودابا التصدير ديال النفط ديال حنا ما كنصدروش النفط. نتوما النفط ديالكم ما كافيكمش باش تعيشوا باش تاكلوا، ما غايكفيكمش بعد ميم $60 اكطوالمون.
ما كافيكمش. يفو باش بالله تخرجوا باش تقادوا، خص يفوت 90 دولار. البترول خصو يفوت 90 دولار باش يلاه تجيو قد فهمتيو. حيت دابا تعلمتو واحد المصروف بديتو كتصرفو بلا قياس. سي ديفيسيل دو ريفونير اون اريير. الا تعلمتي واحد السيد كتعطيه واحد الاجره، واش الاجره كتنقص منها؟ لا، ما كتنقصش، كتزاد الاجره، ديما الاجره كتزاد. اما الا السيده تقول لي غنقص لك من الاجره ديالك حيت انا ما مسلكنيش، غنقول هادشي راه غينوض يطور عليك. علاش غتحيد ليا؟ علاش تنقص ليا؟ سي سكي فا سباسي اون الجيري. الناس ما غاديش تلقى، غادي كلشي يجي يغلى عليها، كلشي غادي يغلى عليها مستقبلا، فهمتي؟ ولا je vous dis encore une autre, ce n'est pas moi qui le dis. Ça, ce n'est pas moi qui le dis. حيتاش قبل اش كنقول لكم، هذوك الناس اللي كانوا كيسيروا البلاد سيتي دي جون qui s'en foutaient complètement. Ce qui les intéressait le plus، اللي كيهمهم حاجه وحده، هو كيف يعمر جيابه، كيف يدير الدراهم، كيف يبني، كيف يشري، كيف يخرج الدراهم لبرا. واش عرفتوا البارح شحال لقاو ديال الدراهم عند ولد عباس؟ ولدو راه هرب لتونس بعدا، ما تنساش ولد العباس كان شحال من بوست مينيستيريال شد. كان في لا سوليداريتي ناسيونال، كان في مينيستر لا ميديسين، كيف كيسميوها، مينيستر دو لا سونتي، كان مينيستر دو لا سونتي، كان partout. Le dernier poste qu'il a occupé, c'était secrétaire de le front FLN. حتى جراو عليه وبالعاني قال لهم راه مالايز كاردياك، تسيروش من مالايز كاردياك. دابا على عباد الله، فهمتي؟ ودابا راه كيتحاسبوا معاه. جاو البارح قلبوا الفيلا ديال ولدو وديالو وديال ولدو. عرفتي شحال لقاو؟ راه لا يعقل. مي سي فو. اي سي لا هنا فين كنقول انا ملي كنقول هذوك الناس، ديك القوم ديال الحكام الجزائريين. وصافي كلمه لي زيغاري تالفين، باسكو سي با moi quand je le dis dans le sens biblique, dans le sens spirituel, dans le sens إلهي. les égarés دوك التالفين، دوك اللي حتى من حياتهم ولاش كيخافوا ما بقاوش كيخافوا منها. وصافي بحال دوك بكري quand on voyait donc les films, quand on découvrait de l'or, on découvre de l'or ou un trésor, et vous voyez les gens s'entretuent entre eux pour ce trésor qui a été découvert, parce même s'ils étaient auparavant amis, ils s'entretuent. Ou كينساو راسهم كي ولا ما عندهم لا دين لا مله. وهذوك الناس راهم هذوك. والسيد مشاو قلبوا البارح لقاو عنده 147 milliards de centimes. 147 milliards de centimes لقاو عنده. عرفتي combien ça fait en euros? Ça fait 1 milliard, presque 100 millions de dollars. Ça fait 1 milliard 90 millions, 1 milliard, faut 1 milliard d'euros, pas de dollars, d'euros. Certainement en dollars, ça va faire 1 million 200. 1 milliard 200 millions. Alors, on va تخيلوا دابا مليار عند شخص، مليار دورو
مليار دورو كاين عند شخص واحد، والو كاع الخلصه ديالو، الخلصه ديال مرتو، الخلصه ديال ولادو، الخلصه ديال التاصيله ديالو كلها يتحطها تجمع ما يجمعوش مليار دورو. و allez rentrer observe Algérie. كاين لا فيديو او إليا دوزو لا كاميرا فلوس فين مستفين دون دي زيتاجير مع الحيط. سي با ان كوفر، dans une grande chambre avec des étagères بالحديد فهمتي، والفلوس مستفين شي فوق شي. انا عرفتي علاش مليار عند كورومبي ان كورومبي. فوالا هادو بحال هادو. هذا كونت ليتي مينيست دو لا سونتي ملي كان في لا سوليداريتي ناسيونال. واش عرفتوا شنو كيديروا؟ الفلوس كانوا كيشدوها من الدوله وكيكتبوا باللي راه عطاوها المساكين. فلوس المساكين كانوا كياكلوها. كانوا كيقلبوا على لي زاسوسياسيون، يعطيو مثلا واحد لاسوسياسيون يشدوها هاك سيني لينا انا 1 مليون فرق، هما كيسينيو اوليو كو سوا مليون سي 100 مليون كي فون اكريغ. وفلوس المشكل كاع فلوس المساكين، فلوس المساكين اللي خص يعاونوهم باسكو سي لا سوليداريتي ناسيونال. مساكين هما كياخذوها. واش هادوك باقي عندهم شي دين، باقي عندهم شي مله. الوغ دي جون كوم سا اون الجيري il y en a beaucoup. Tout le pouvoir algérien c'est ça. Tout le pouvoir, tous les hommes politiques algériens c'est ça. Tous les domaines, tout. Il n'y a pas, et c'est pour ça que واش حسب لكم نتوما هذوك les organisations internationales رجعت ils ont classé l'Algérie parmi les 10 pays les plus corrompus au monde. C'est pas pour rien. C'est pas pour rien que ça a été fait. Les 10 pays les plus corrompus au monde sur 170 pays. C'est de la folie. تصطير كي بغيتي هاد البلاد تزيد لقدام. والمشكل سكي غاف هادشي راه ماشي جديد، هادشي راه من 62 لا سا سي فريمون اغرافي فين داكشي كتر بزاف. وهو داك لاريفي دو بوتفليقه، حيت مع لاريفي دو بوتفليقه البترول طلع. قال لهم اجو. انا راه بعض النومات راه كيضحكوني بعض الجزائريين ملي كنسمع كيقول لك جاو لينا السلم. شتي تجيب، انا قلتها لكم ديك النهار دانيير فوا جو دي اي جو لو غودي، نيمبورت كال بيرسون، اي شخص درتيه رئيس هذاك الوقت مع الملايير اللي كانوا كيتكبوا على الجزائر حتى ثمن النفط كان طالع، اي مسؤول جزائري كان يمكن ليه يدير بحال بوتفليقه واحسن من بوتفليقه. غادي يعيط دوك لي اسلاميست ودوك كاع اللي انحرفوا واللي هزوا السلاح ضد السلطات. اجي هاك سير تبيع وشريه، هاك انت سير دير فراشه، هاك انت سير يلا جيب غير السلاح ديالك. داك لا كومون ابيل سا ديجا داك العفو ديالهم هما فهمتي. ولاو كاع اللي دار شي حاجه اللي قتل واللي سميتو جايين دابا راه كيتعنقروا. يا مام دي بيرسوناليتي je dirais pas politiques, des personnalités en Algérie qui étaient des terroristes معروفين دابا في الجزائر. des personnalités qui étaient auparavant terroristes mais qui maintenant ولاو ناس ملاح، ولاو الناس محترمين. علاش محترمين؟ على قبل فلوسهم ما صافي لا اقل ولا اكثر. راه الفلوس درام راه كتجعلك خايب ولا مليح فهمتي.
بعد النوبات الا عرفتي تصرفها هكا تولي انت هو شنو نقول لك، تولي حاج بلا حاج. فهمتي؟ انا هزا انا المهم انا اليوم درت هاد الفيديو بوغ بارلي على هاد القصه ديال اولا هاد لا سيتياسيون اللي ديال البارحه بعدا. سيتي هادي كلها تبارك الله غير غير اون اونتري ماتيير، غير دخله ديال الهضره. دابا نرجعوا للقضيه ديال هاد الثلاثه ديال البارح، مديان طرطاق وبوتفليقه سعيد. الشعب حيت ما عندكم تقولوا راه الشعب ما عنده حكام، ما عندوش، راه كاين دي جون ديغيغ الشعب qui sont derrière les réseaux, qui sont derrière parce que tous c'est les bons de rôle و tous هذاك الشيء راه مخدوم على حقه وطريقه. فهمتي؟ بحال نهار تونس، بحال نهار ليبيا، كلشي راه كاين توجور دي جون ديغيغ كي بوس الشعب باش ما يسكتش. الشعب كيقول حنا ما بغيناش هادوك اللي كانوا في النظام يبقاو. لقيت صالح بدا تدريجيا قال في راسو ارا نحيد بوتفليقه وغادي يبردو. حيد بوتفليقه ما برداتش القضيه، حيد سيغتان بيرسوناليتي منهم داك بالعيز ما برداش، سي لامي دو بوتفليقه ما بردش. حيد ايزون اريتي سيغتان بيرسون، وقف صحاب العدو ديالو، وقف ربراب اللي كان صاحب مديان. ولا عقلتو انايا هاد لا فيديو الاخر اللي كنت درت في الايروبور، قلت لكم راه مديان يساتاك اوزامي دو مديان، منهم هذا ربراب اللي باقي في السجن، واليوم الصراحه المؤقت ما تعطاش ليه، ليبرتي بروفيزور ما تعطاتش له. مديان لقيت صالح فات قلت لكم انايا راه الى افيرتي، عطى انذار لمديان. سيروا غير لا فيديو كو جي فات على الايروبور راه فيها الهضره اللي كنقول عطى انذار، عطى جوج انذارات، عطى انذار لمديان وعطى انذار لفرنسا. فرنسا كي لا مي دو ربراب et en même temps bon qui a des intérêts qu'elle veut fructifier et défendre aussi. وعطى المهم عطى انذار لمديان وعطى الانذار لفرنسا. الانذار اللي عطى المديان وهو شد صاحبو دخلو للحبس. يا با دو رياكسيون، كان كيشوف واش مديان باقي في يدو شي حاجه او لا. حيت انت الا عرفتي واحد السيد راه غيتعدى عليك مستقبلا وكيهددك وشدك صحابك، غتحاول باي ما يمكن نوض كونتر اتاك. غيان نو سي برودوي، نفوذ ديال مديان ما بقاوش عنده، ما بقاوش. حيت خصك تعرفوا الجزائريين تابعين الدراهم، اللي عنده الدراهم وعنده القوه هما معاه. هادشي اللي ما كاينش، هادشي ما كانش. كاع دوك صحاب افلان هذا يلا البارح داك لو نوفو سيكريتير دو افلان قال il se range derrière لقيت صالح. قبل كانوا مع بوتفليقه كنتو كنعقلوا شكون اللي رشح بوتفليقه؟ ياك الافلان والاراندو والطاج والامان بي، أربعة. هذا ولكن اغلبيه شكون عنده سميتو هو الافلان. ولهذا هما دابا داروا
ولاو كيقولوا حنا كنأيدوا القايد صالح. باش كتعرفوا باش كنقول لكم راه ميم لو ار ان دي سي اكزاكتومون باراي. يا ار ان دي تا هو بحال كاع كلهم دابا سندو الناس دارت سميتو نساو مع من كلاو، نساو شكون اللي وكلهم وشكون اللي دارهم بعدا هما. كومون ils existent c'est grâce à بوتفليقه. maintenant ils ont laissé tomber بوتفليقه pour القايد صالح. هذاك سي بور سا كو جو دي هذوك سي دي جون qu'il faut tout le temps surveiller, en qui on ne doit pas avoir confiance, tout simplement. On ne doit pas avoir confiance en eux. Ça, c'est des gens, quand il y a très très longtemps, j'avais parlé des Harkis, et j'avais expliqué, c'est qui les Harkis? C'est pas une race qui a atterri du ciel. C'est des Algériens qui ont vendu leurs âmes aux colonisateurs contre les gens qui sont de leur famille, leurs proches. On dit. Alors, comme ça a été fait, parce que ça, ce n'est pas une histoire de colonialisme. Si c'est dans le sang, on l'a dans le sang, tout simplement. Ils l'ont dans le sang. هذاك الخدعة، داك الخدعة والبيعة كاينة عنده في الدم. حيت انا كنقولها لكم عباد الله، واش الحركي جا من المريخ؟ جزائري بحالو بحال الشعب الجزائري، من الشعب وباع بن عمو لمصالح ديالو، مشى مع فرنسا. C'est pour ça que je veux dire الناس voilà. Et ça se continue, ça se perpétue. Ça se perpétue. Même à l'échelle, خلينا نحكي c'était à l'échelle people. Mais même à l'échelle, la sphère politique. اليوم راهم هنا يحولوا لهاد الجهة. حيت هاد الجهة هو c'est lui qui va leur le pouvoir, qui va leur assurer l'aisance financière et tout le reste. Alors, قلت لكم القايد صالح quand il a vu qu'il n'y a pas de réaction, quoi que ce soit, du clan ou bien de Médiane, ah bah, hier il a foncé tout droit. Il a foncé tout droit sur tout le clan d'Oujda. Même entre, quand ça n'allait pas, parce que, عرفتو كان قسام في le clan d'Oujda. كان اصحاب مديان ولا جيو، وكانوا اصحاب بوتفليقه لا جيو، وتخاصموا شحال عاود بغاو يتصالحوا ضد قايد صالح. راه هذا سي دي جون qui n'existent que pour leur intérêt. Aujourd'hui, je suis ton ami, tant que j'ai intérêt avec toi. Le jour où je n'ai plus d'intérêt avec toi, c'est mon ennemi. Et c'est comme ça que ça se passe. أول قايد l'occasion قال allez on y va، شطب كل شيء. ولاحظتوا بعدا واحد القضية، شوفوا لا فيديو دوك الناس الرجال. Le saxon qui était noté في الظهر c'était بوتفليقة. Et regardez ملي طلع مع الدروج، جا داك البوليسي اللي معاه بغا يشدو من هنا، هو قال له حيد يدك، قيس البوليس حيد. Et la seule personne qui était menottée par derrière حشومه كاع، فهمتي؟ سي سعيد بوتفليقة. شوف علاش انا كنقول لكم هاد الناس ما عندهم لا دين لا مله، et c'est des agarrés. Alors je vais vous poser une question. Est-ce que Ould Abbas, avec son milliard d'euros, son plus 1 milliard d'euros, 1 milliard d'euros, vous vous rendez compte, il a été retrouvé chez lui, 1 milliard d'euros. Il faudrait un camion, une benne. Il faudrait une benne pour تجمع ديك الفلوس كلها دراهم ولا ستافيت، plusieurs ستافيت، تجمع مليار دورو en dinars. Voilà, ضربها 147 milliards de centimes. 147 milliards de centimes ديال
درهم ديال الجزائر ديال الدينار ماشي دينار ماشي 147 milliards de dinars non 2 centimes ça fait 1 milliard virgule 470 millions de dinars. Ça fait en centimes, vous rajoutez 2 zéros. 147 milliards de dinars, l'équivalent de 1 milliard 100 millions d'euros. عند واحد واش هذا اللي عنده هاد الدراهم اش بغى بالسياسه كاع واش شحال غادي يعيش راه السيد عنده 75 عام يمشي يشري قصر في النرويج ولا في فنلندا ولا dans un pays où vraiment ou n'importe quel ولا dans السيشيل ولا فهمتي qui vit les jours qui lui restent à vivre mieux qu'un seigneur فهمتي mais non c'est des égarés ils n'ont pas cette الله حيد لهم داك الشيء داك التمتع بدراهم ما بغاو غير كحش جمع toute leur vie c'est ça il en existe beaucoup الناس هي الناس كما تعرف شي ناس بحال هكا فهمتي ولهذا c'est pas il y a pas que lui moi انا قلت لك j'ai pris l'exemple de ولد عباس mais le سعيد بوتفليقه لي بوتفليقه لي tout les هاد le مديان les Tartag, tous ceux qui avaient le pouvoir en Algérie, ou les hommes, les riches d'Algérie, quand vous voyez un Rabrab qui emploie 18 000 salariés, aussi bien en France, aussi bien, qui laisse à vie, خرج باب واسع ويمشي يركلها ضربها بركلها ويعيش شي الدنيا ولا هذاك الاخر علي حداد avec tout ce qui se possède comme milliards et tout le truc. Mais c'est des gens qui ne vivent pas. Qui ne vivent pas, tout simplement. Ils existent, c'est tout. Voilà. On a vite fait de les oublier. Et ça, ou الشاب رجعت الهضره ديالي الشعب يلاه دابا عاد حل عينيه وفيكتي يا الشعب فيكتي depuis 62 à aujourd'hui فيكتي de 62 حتى لهذا le 22 février فيكتي بالاخص حنا كلوب الله حرام حنا المغاربه ما وقفناش حنا راه عنا depuis 44 ans حنا معاكم في القرة médiatique bien sûr avant 44 ans il y avait pas internet mais il y avait les journaux écrits il y avait la radio il y avait la télé il y avait tout on essayait de nous défendre à notre manière par des écrits par le langage الهضره et par l'image sur la télé واش كتعقلوا حنايا باش علاش لا ديسيني نوار شكون اللي نوضها راه المغاربه هو اللي نوضوها لكم لا ديسيني نوار واش ما عقلتوش ملي كنتو كتشوفوا لي تيليفزيون كتشوفوا الصوار ديال التلفازه المغربيه quand ils étaient véhiculés en Algérie on voyait les marchés qui regorgeaient de fruits, de légumes, de viande, de poissons, alors qu'en Algérie, on faisait la queue pour acheter de quoi manger. Alors qu'au Maroc, nous n'avons pas connu le problème de misère je parle d'avant la décennie noire, avant que ça n'explose. Parce qu'ils se disent, oh mais regardez les Marocains, ils ont tous et nous, on vit dans la merde. Et c'est exactement pareil actuellement. Avec les moyens de communication que nous avons, qui ont changé, c'est-à-dire l'internet et alhamdoulilah الشغل باين حنا pourtant حنا باين حنا ما كن on ne se prétend pas riche on ne se prétend pas posséder des milliards à l'étranger et pourtant
les étrangers préfèrent venir chez nous que chez vous. Pourquoi? Parce que tout est disponible. L'hébergement, la restauration, les loisirs, كل شيء كاين. الحمد لله. وانتوما كنتو ملياردير وما عندكمش هاد الشيء. ماشي ما عندكمش، انتوما كتمشيو لبلاصه اخرى، ما بقيتوش بغيتو ما فهمتي، انتوما ديال عندكم في بلادكم ما بغيتوش تبقاو عند بلادكم، كتمشيو دوزو العطل ديالكم ايور. Donc, il faut écouter. N'en voulez qu'à vous-même. Ce qui se produit en Algérie est entièrement de votre faute. L'état dans lequel est l'Algérie est entièrement de la faute des Algériens qui n'ont pas su, à certains moments, s'occuper des responsables algériens. Au lieu de vous occuper des responsables algériens, certains parmi vous se sont mis à s'occuper de la politique régionale, à parler du Maroc, à parler du Sahara, Oh. Mais en quoi ça va améliorer le sort de l'Algérien, cette affaire du Sahara? En quoi غادي تحسن؟ حيت بعض الجزائريين ما عارفينش بلي l'Algérie. هما même certains qui disent non c'est faux ce que je dis. هما ما عارفينش بلي السلطات الجزائريه ضربوا الضرب بقات القضيه هاد قضيه هذاك دوك لي سلوغون les droits de l'homme, l'autodétermination, référendum, هاد لي سلوغون c'est le couloir. حتى تبقى هادشي عندكم نتوما، تطبقوا هذا الريفيروندوم لوتوديرماسيون مع اللي كاينين عايش معاكم ما باغيينكمش وكيطلبوا حقهم. لي كابيل كيطلبوا حقهم، بغاو يكونوا مستقلين، ما بغاوكمش تكونوا نتوما تستعمروهم، وعطيهم حقهم. وعاد يجيو يذكروا على المغرب حقوق الانسان ديال الصحراء، وعطيو حقوق الانسان الجزائريين. حقوق الانسان واش نتوما كتحسب راسكم نتوما سويد؟ واش تقتو ملي كان كيقول لكم هذاك ولد عباس l'Algérie mieux que la Suède ولا mieux que vous y croyez ou quoi؟ ياك ما هادشي اللي نقول لكم. حقوق الانسان حقوق بلادكم، حقوق الشعب الجزائري هو الاول على حقوق الصحراويين. فهمتيو؟ ما بالكم غير المغرب، ما بالكم غير المغرب نسيتوا الحقوق ديالكم. au lieu de vous occuper d'eux تلهاو معاهم في بلاصه داك الصحفي اللي غادي على المغرب يكتب على الصحراء، يكتب على ارتيكل دو بريس على المينيستر دو فينونس ولا على الشفار، على السراق ديال هذا ولد عباس، ولا السراق ديال غول اللي l'autoroute la plus chère au monde, le kilomètre le plus cher au monde هو ديال غول. ولا حداد les terrains de football les plus chers au monde. هادو علاش ما كنتوش كتكتبوا عليهم قبل؟ انا ملي كنت كنقولها في لي فيديو لالجيري، ملي تكلمت على لا موسكي دالجي لا تور دو بيز، حتى نتوما ما قلتوش تكلموا عليها. لا الصين هي اللي قالت لكم راه صايي لي تيرميني، راهي طلعت بليس دو 2 مليار دو دولار. هادشي غير اتونسيون، طلعت بليس دو 2 مليار دو دولار بلا الاقامه ديال الدخل، خاويه غير الحيوط. فهمتي؟ باقي عاد خصك تعمرها. شحال الثمن ديالها النهار الاول؟ السعر ديالها كوميان نورمالمون elle a été facturée 900 millions de dollars. 900 millions de dollars تل 2 مليار 100. واسيدي راه هذيك راه مليار و200 مليون، بزاف. ما 2 مليار هكاك
Les terrains de football, ils sont plus chers que les terrains européens. Ils sont de moitié la capacité. وجاب 50 000 120 000 ولا 90 000. هادشي انا كله تكلمت عليه قبل شحال من شهر، شحال كنقول لكم هادشي راه واقع. واش سيروا عند واش اسكو le terrain d'Oran a été livré? Non, moi je vous l'ai dit qu'il sera pas livré au mois de mars. Et pourtant الوزير ديالكم قال لي نتاعكم قال لكم راه mois de mars il sera livré. Le terrain de football ديال تيزوز لا été livré باقي. تا ماتش ما دار فيه هذا. ضاربين غير السميه ديالو هذا. ولهذا راه سي دو فوتر فوت. تلهيتو مع المغرب، تلهيتو مع السياسه الخارجيه، ونسيتو السياسه الداخليه الاقتصاديه بالاخص. تيتو واه trop. Il y avait certains journaux algériens, ils ont été créés spécialement pour le Maroc. Quand vous voyez par exemple avec Algérie patriotique, quand vous voyez le Moujahid, quand vous voyez expansion des aides, ديال تواتي l'ancien général, le général major اللي كان conseiller ديال بوتفليقة. Quand vous voyez ces journaux-là, qu'est-ce qui... Moi, je n'ai jamais vu un seul article où كيفرحوا بالمغرب وكيقولوا المغرب مزيان داروا فيه شي حاجه زينه il a réussi quelque chose. Jamais. C'est toujours des critiques, c'est toujours des dénigrements. C'est mais c'est normal. Moi, écoute, il y a certains Marocains qui me disent, ils se ressemblent tous, les Algériens se ressemblent tous pareil. Alors moi, je sais que bon, je vais faire quelques déçus. Vous savez ce que c'est que... Commençons d'abord. Prenons un môme de 10 ans, عنده 10 سنين. شد واحد الوليد عنده 10 سنين avant 75. Un môme qui est né en 65. En 75, il a 10 ans. À l'âge de 10 ans, peut-être qu'il a entendu dans les journaux, ou la télé, ou la Dekchi, ou la... Bah, pas dans les journaux, dans la radio, comme quoi il y avait 350 000 Marocains que Boumedienne a refoulés. Il connaît rien à la politique. Il va se dire, bah, si notre président a refoulé 350 000 Marocains, bah, c'est parce qu'ils sont mauvais. Tout simplement. Il va se dire ça dans sa tête. Ça, déjà, il y a ça qui est ancré en lui. Lui, il va pas connaître ce que c'est que c'est mauvais ce qui a été fait, que bon, c'est des innocents qui ont été mis hors d'Algérie, qui ont grandi en Algérie, qui ont vécu en Algérie, qui sont nés en Algérie. Et qui ont fait des sacrifices aussi pour l'Algérie. Le môme, il va pas comprendre ça. Et puis, de 75 à aujourd'hui, il a déjà 54 ans. Le bonhomme. Le bonhomme qui avait 10 ans. Le bonhomme qui avait 10 ans en 75, son âge actuellement est de 54 ans. Alors, l'Algérien qui a 54 ans aujourd'hui, qu'est-ce qu'il a connu du Maroc? C'est le lavage du cerveau. Il a tout le temps été matraqué par de la fausse information à l'égard du Maroc. ديما المغربي العدو، المغربي المحتل الأراضي الصحراوية، المغربي اللي بغى لينا الشر، اللي بغى. C'est toujours comme ça. Et quand il a grandi, le gars, il s'est mis à lire Internet, à écouter, hein, il voit toujours. Et puis automatiquement, nous, les Marocains, nous n'allons pas nous laisser faire. On répondait automatiquement. On essayait de dénigrer ce pouvoir mafieux en Algérie. On a beau essayer de leur faire comprendre que nous n'avons rien contre vous. C'est pas nous, Marocains, qui avons chez nous des séparatistes algériens, que nous formons, que nous hébergeons, que nous représentons à l'étranger.
C'est l'inverse. On a beau essayer de faire comprendre ça à l'Algérien. lui يدير اخويا راه الحكام ديالكم احنا ما جي تكلم لي انت على حقوق الانسان ولا الشعب الصحراوي، ولكن خوتك هما القبيليين راهما باغيين حقوقهم. القبيليين باغيين غير اوتونومي، ما بغاوش كاع هما في الاول ما كانوش كيقولوا استقلال، بغاو هما يسيروا امورهم. يلا ما بغيتوش تعطيوهم هذاك الحق وكتطلبوا حقوق بلايص اخرين. وكما بداو شطبوا قدامكم، شطبوا باب داركم هي الاولى، عاد شوفوا الديور الاخرين. Alors, c'est pour ça que moi je dis que c'est la faute de l'Algérien. l'état الحالة اللي فيها كاين فيها البلاد دابا راه سي لا فوت. وقال لك اللي دارها بيديه يفكها بسنيه. Voilà. Bon les gars, je crois que ma discussion arrive à son terme. قبل ما نمشي بغيت نقول لكم عواشة مباركة، رمضان مبارك، الله يدخلوا علينا بالصحة والعافية وراحة البال والهنا. هادشي غنقولوا، واللي فيها الخير الله يجيبها. الأصدقاء portez-vous bien et à plus.